बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नन ममुंगा कऊ गोनेड्स मुंगा वायु छे गोनेड्स मेल फीमेल गेमीट्स रगई द मेल फीमेल गेमीट्स द रगेदून अलावा द गोनेड्स बल मेन फंक्शन दा दे चे दे सेक्स हार्मोन्स प्रोडक्शन कई। मेल सेक्स हार्मोन फीमेल सेक्स हार्मोन प्रोडक्शन कई। गैमीट्स दे मेल गैमीट्स रगई फीमेल गैमीट्स रगई मुंगा फीमेल गैमीट्स ता मुंगवायु ओरीज मेल गैमीट्स वायु टेस्टिस ओरीज शिदी दबा एक या उआ प्रोडक्शन बकई प ओरीज की बा उआ जोड़ीगी एक बा बकी जोड़ीगी प टेस्टिस शिदे पदे की बा स्पर्मेटोजेनेसिस कीगी मीन ची स्पर्म सेल्स प्रोडक्शन बा पदे कीगी। जमुंग ची कम फोकस थे अगबई प सेक्स हार्मोन्स बांधे ऑलरेडी मुंगा गोनेड्स मुंगा पर डेवलपमेंट इन एजिंग रिप्रोडक्शन चैप्टर की डिस्कस करी दी। जमुंग ब मेन फोकस ही प सेक्स हार्मोन्स बांधे नमुंग वायु चे गोनेड्स मेल फीमेल गेमीट्स दरगेदून इलावा दे सेक्स हार्मोन्स जोड़ई सेक्स हार्मोन्स दे प मेल के सेक्स हार्मोन जोड़ई आगा सेक्स हार्मोन तवायु टेस्टोस्टेरान हार्मोन चिदी दबा सोग जोड़ई टेस्टोस्टेरान हार्मोन चिदी दबा लेडिक सेल्स जोड़ई द लेडिक सेल चिदी लेडिक सेल्स या द मंगवायु इंटरस्टिशियल सेल्स लेडिक सेल्स बा पकमजी की प्रेजेंटी Leydig cells were present between the seminiferous tubule. The दो seminiferous tubule पर मेंस के बा interstitial cell या Leydig cells भाई हागा Leydig cell चिदी अगबा टेस्टोस्टेरान हार्मोन जोड़ई द चाप सिग्नल बांधे इंटीरियर लोब ऑफ पिट्यूटरी ग्लैंड भाई यो रिलीजिंग फैक्टर जोड़े आगे तब मंगवायु इंटरस्टिशियल सेल स्टिमुलेटिंग हार्मोन चिकले इंटरस्टिशियल सेल स्टिमुलेटिंग हार्मोन सिक्रीट शी दगा इंटरस्टिशियल सेल स्टिमुलेटिंग हार्मोन राशि लेडिक या इंटरस्टिशियल सेल सा और दहागन दे टेस्टोस्टेरान हार्मोन प्रोडक्शन वकी। लेट सपोज मंगवायु चिदा टेस्टेस्ते लेट सपोज मंगवाओ जिदा टेस्टे यू टेस्टेस चिरे दा जुड़ीगी द 250 नवाला तर द 300 टेस्टिक्यूलर लाब्यूल्स ना। लेट सपोज मंगवाओ जिदा पदी के टेस्टिक्यूलर लाब्यूल्स दी द लाब्यूल्स दी पदी के दे द मंगवायु टेस्टिक्यूलर लाब्यूल पयऊ टेस्टिक्यूलर लाब्यूल्स के बा पयऊ टेस्टिक्यूलर लाब्यूल्स के बा अराउंड अबाउट 4 to 8 coiled seminiferous tubuli पदी के बदा seminiferous tubule दा से coiled मौजूदी द 4 नवाला तर द 8 seminiferous tubule पूरे बपके मौजूदी पयऊ टेस्टिक्यूलर लाब्यूल के दे यऊ तमुंगवायु सेमिनिफेरियस ट्यूब्यूल दे तमुंगवायु सेमिनिफेरियस ट्यूब्यूल वस कपरस कमुंगा द दी सेमिनिफेरियस ट्यूब्यूल मुंगा अल्ट्रा स्ट्रक्चर ड्रागु द सेमिनिफेरियस ट्यूब्यूल बदासी फॉर एग्जांपल कजद सेमिनिफेरियस ट्यूब्यूल क्रॉस सेक्शन वाखलम द सेमिनिफेरियस ट्यूब्यूल ले दे द मंगवायु सेमिनिफेरियस ट्यूब्यूल पदी सेमिनिफेरियस ट्यूब्यूल्स के दलता यौ किस्म सेल्स दी सेल्स मंगवायु मेल जर्मिनल सेल दे सेल्स मंगा उए मेल जर्मिनल सेल या मेल जर्म सेल्स द दी मेल जर्म सेल ना स्पर्म सेल्स प्रोडक्शन की पदी सेमिनिफेरियस ट्यूब्यूल के यौबल इलांगेटेड सेल्स बदासी मौजूदी दे इलांगेटेड सेल्स ता बमुंगवायु सर्टुलाई सेल दे द मुंगवायु सर्टुलाई सेल नो यौ सेमिनिफेरियस ट्यूब्यूल दा दे
د دوو سیمینیپیریس ټیبیول په منځ کې یو قسم سیلز موجودي دی سیلز ته به مونږ وایو انټرسټیشیل سیل یا دی سیلز ته به مونږ وایو لیډیک سیل. څه به ورته وایو؟ دې ته به مونږ وایو لیډیک سیل. دا لیډیک سیل چې دی به ټیسټوسټیران هارمون پروډکشن کوي. خو مونږ اوس وایو چې دا لیډیک سیل مونږ وایو چې ټیسټوسټیران هارمون به جوړي په لیډیک سیلز به جوړي. پیچیټری گلینډ انټیریئر لوبا پیچیټری گلینډ ولېږي هغه انټرسټیشیل سیل سټیمولیټنګ هارمون جوړ کی. دغه انټرسټیشیل سیل سټیمولیټنګ هارمونز راشي په لیډیک سیلز پسې د سیمینیپیریس ټیبیول په منځ کې چې کوم لیډیک سیلز دی په ده پسې راشي او د دې لیډیک سیلز نه ټیسټوسټیران هارمونز پروډکشن سٹارټ کی. پوه شئ؟ اوس وایو چې کله ټیسټوسټیران هارمونز پروډکشن وشو د دې ټیسټوسټیران هارمونز به په باډي باندې څه فیزیولوژیکل افیکټ وي. نمبر فرست مونږ وایو چې ټیسټوسټیران هارمون چې دی به پیوبرټي کاز کوي. دی به څه کاز کوي؟ دی به پیوبرټي به دی کاز کوي. بل مونږ وایو چې دی به پرایمري او سیکنډري سیکچوال کریکټر اپیر کوي. دو قسم کریکټر دی، یو ته به وایو پرایمري سیکچوال کریکټر، بل ته به وایو سیکنډري سیکچوال کریکټر. پرایمري سیکچوال کریکټر و مونږ وایو چې کله سپم سیلز پروډکشن کیږي، چې کله سپم سیلز پروډکشن کیږي دی کریکټر ته به وایو پرایمري سیکچوال کریکټر. بل به دی کوي سیکنډري سیکچوال کریکټر. سیکنډري سیکچوال کریکټر مونږ څه ته وایو چې کله وایس چې دی دا ډیپ شي، د دغه پرسن چې کوم आवाज دی دا به ډیپ شي. بل وایو چې مسل ډیولپمنٹ به په دغه پرسن کې سٹارټ شي. بل وایو چې په باډي باندې او په پیس باندې به هیرز چې دی دا په اپیر شي. نو هیرز اپیر کېدل، आवाज چې دی دا ډیپ کېدل، مسل ډیولپ کېدل، دې ته به وایو سیکنډري سیکچوال کریکټر. سپم سیلز پروډکشن رغېدل دې ته به وایو پرایمري کریکټر. پوه شئ زما په خبره؟ نو ټیسټوسټیران هارمون چې دی هغه به سیکنډري او پرایمري سیکچوال کریکټر اپیر کوي. اوس وایو کپرس کا یو پرسن دی د هغه په باډي کې لیډیک سیل شری لیډیک سیل ټیسټوسټیران هارمونز پروډکشن ابنارمل کوي. په لو اماونٹ باندې ټیسټوسټیران هارمونز جوړیږي. نو دی به یو قسم ډیسارډر کاز کوي. دی به یو قسم ډیسارډر کاز کوي. هغه ډیسارډر ته به بیا مونږ وایو یونوکوایډیزم. یونوکوایډیزم مونږ هغه ډیسارډر ته وایو چې کله لیډیک سیل ټیسټوسټیران هارمونز لږ جوړي. نو د دې خبرې به مطلب دا شي چې سپم سیل پروډکشن به پکې لو کیږي کنه. چې کله سپم سیل پروډکشن لو کیږي د دې د وجې نه انفرټیلیټي کاز کیږي. دې کنډیشن ته مونږ وایو یونوکوایډیزم. بل مونږ وایو چې بل سیکس هارمونز هم سره د فیمیل دی. فیمیل کې سیکس هارمون جوړیږي. یو ته به وایو ایسټروجن، بل ته به وایو پروجسټران. ایسټروجن هارمون چې دی دا به څوک جوړي؟ پروډیوس بای ګریپین پالیکلز. ګریپین پالیکلز څه ته وایو؟ لیټ سپوز مونږ وایو چې دا اوري ده، دا اوري ده، دلته دا فالیپین ټیوب دی، دلته دا یوټیرس دی. ٹھیک شو؟ دا شان دلته دا اوري دا، دا زم سره فالیپین ټیوب دی، دلته دا یوټیرس دی، دلته به بل اوري فالیپین ټیوب وي.
مونږ به یو سیټ ډرا کوو دی زه به تاسو ته صرف دا شو کوم چې ګریپین پالیکل څه ته وایي. لیټ سپوز مونږ وایو چې دا اوري ده، په دې اوري کې امیچور اکسلزي د دغه امیچور اکسلز نه ممبرین سراونډډ دي، د امیچور اکسل نه ممبرین سراونډډ دي. لیټ سپوز مونږ وایو چې دا ممبرین دی، دا سراونډډ دی د دې امیچور اکسل نه، او په دې کې دننه دا اکسل پروت دی. ٹھیک شو؟ په دې کې انسایډ لی څه پروت دی؟ اکسل پروت دی. د دې سیکنډري اوسایډ، دا د سیکنډري اوسایډ کم چې با اولیشن کیږي، کم چې با د دغه پالیکل سیلز نه دا ایګ ریلیز کیږي، نو د مونږ وی چې دا غا امیچور اکسل دی، د مونږ وی سیکنډري اوسایډ، دا د دنا پالیکل سراونډډ دي، د مونږ وایو ګریپین پالیکلز. د سوایو ګریپین پالیکلز. ګریپین پالیکلز نو مونږ وایو چې ایسټروجن هارمونز به څوک جوړي؟ ګریپین پالیکلز. کله به ګریپین پالیکلز جوړي؟ پیچیټری گلینډ، انټیریئر لوب اف پیچیټری گلینډ ولګي دی یو هارمون جوړ کی، هغه هارمون ته مونږ وایو لیوټینایزینګ هارمون. لیوټینایزینګ هارمون فنکشن څه دی؟ چې کله لیوټینایزینګ هارمونز راشي نو دا لیوټینایزینګ هارمون په دې اوري کې، په دې ګریپین پالیکل کې چې دا کم سیکنډري اوسایډ موجود دی، دا سیکنډري اوسایډ دی اولیشن وکي، دا سیکنډري اوسایډ دی د دنا ریلیز کی بهر ته راوګاږي. پوه شئ زما په خبره؟ اوس دې ته مونږ وایو ګریپین پالیکلز. دا ګریپین پالیکلز لګي د یو هارمون جوړي، هغه هارمون څه مونږ وایو؟ ایسټروجن. هغه هارمون څه مونږ وایو؟ هغه ته مونږ وایو ایسټروجن هارمونز. تاسو زما په خبره پوه شئ کنه؟ ها مطلب د خبرې دا دی چې دا سیکنډري اوسایډ دی، د سیکنډري اوسایډ نه ګریپین پالیکل سراونډډ دی. دا ګریپین پالیکل څه چل کوي؟ د ایسټروجن هارمون پروډکشن کوي. پوه شئ؟ راغلی کنه زما په خبره؟ اوس وایو چې کله لیوټینایزینګ چې کله ایسټروجن هارمون جوړیږي د په باډي باندې څه فیزیولوژیکل افیکټ دی؟ ډیولپ سیکس ارګن. د به سیکس ارګن ډیولپمنٹ کوي. د سیکس ارګن ډیولپمنٹ نه څه مطلب دی؟ مطلب دا دی چې ایسټروجن هارمونز د وجې نه به میموري ګلینډ جوړیږي. د سیکنډري مین د ایسټروجن هارمونز د وجې نه میموري ګلینډ جوړیږي. د دې ایسټروجن هارمونز د وجې نه یوټیراین اپیتیلیم جوړیږي. د دې ایسټروجن هارمونز د وجې نه سیکنډري سیکچوال کریکټر اپیر کیږي. سیکنډري سیکچوال کریکټر نه مطلب څه دی؟ سیکنډري سیکچوال کریکټر مونږ دې ته وایو چې په باډي باندې به هیر شي دي هغه به اپیر شي. ٹھیک شو؟ بل مونږ دا وایو چې میموري ګلینډ چې کوم دی بریسټ دا به اپیر شي په فیمیل کې. دې ته مونږ وایو سیکنډري سیکچوال کریکټر. بل دا خبره کوو پروجسټیران هارمون. پروجسټیران هارمون هم د فیمیل سیکس هارمونز دی. دا هارمونز به څوک جوړي؟ دا هارمون به جوړي کارپس لیوټیم. کارپس لیوټیم څه ته وایو؟ وزغه کې دی بشو چې کله د ګریپین پالیکل نامین د دنه سیکنډري اوسایډ ریلیز شو، دا چې کم رپچر ګریپین پالیکل دی، دا چې کم رپچر ګریپین پالیکل دی، دا رپچر ګریپین پالیکل کنورټ شي ماس اف سیلز ته. دغه ماس اف سیلز وایو کارپس لیوټیم. مطلب د خبرې دا دی چې د دې ماس اف سیلز ته کنورټ شي، د ماس اف سیلز بیا مونږ وایو
कार्पस ल्यूटियम। देदा मंग वायु कार्पस ल्यूटियम। कार्पस ल्यूटियम यो पिजंदो कना चिकला ग्रेपियन पालिकल कन्वर्ट शी मास अपसिल्सा दगे मास अपसिल्सा वबया सवायु कार्पस ल्यूटियम। नो प्रोजेस्टेरॉन हार्मोन्स ब सोक जोड़े प्रोजेस्टेरॉन हार्मोन ब सीक्रेट कई दा कार्पस ल्यूटियम। कार्पस ल्यूटियम बोस लगी देबा प्रोजेस्टेरॉन हार्मोन सीक्रेट कई चिकल प्रोजेस्टेरॉन हार्मोन सीक्रेट कीगी द दे प्रोजेस्टेरॉन हार्मोन्स बा प बॉडी बांधे सब फिजियोलॉजिकल इफेक्ट। नंबर फर्स्ट फॉर्मेशन ऑफ प्लेसेंटा देबा प्लेसेंटा फॉर्मेशन कई प्लेसेंटा मंगाओ चिदा कनेक्शन दे द पीटस औ द मदर पमेंस की दा कनेक्शन दे बल मंगाओ चिदे ब एंडोमेट्रियम डेवलपमेंट कई एंडोमेट्रियम पर हर यो रिप्रोडक्टिव साइकिल्स के चेंज कीगी दहागदा चेंज के दिल सो गए अगा दहागदा पर रिस्पांसिबल दे प्रोजेस्टेरॉन हार्मोन्स बलवायु चिदे ब इम्प्लांटेशन कई इम्प्लांटेशन मुंगा ऑलरेडी पर डेवलपमेंट एंड एजिंग की डिस्कस करे दे चिकले एक फर्टिलाइशी हागा फर्टिलाइग एक सिल राशि औ पदी यूटिरस के पदी यूटिरस ता दे जान अटैच की द फर्टिलाइज एक सिल यूटिरस अटैचमेंट ता मुंगवायु इम्प्लांटेशन लेट सपोज मुंगवायु चिदा हागा फर्टिलाइज एक सिल्स दे कम दे मुंगवा स्वायु जायगोट दा जायगोट ची कला द यूटिरस एंडोमेट्रियम वॉल ता अटैच कीगी दे प्रोसेस सवायु इम्प्लांटेशन नो द इम्प्लांटेशन द पारा कम यू हार्मोन रिस्पांसिबल दे प्रोजेस्टेरॉन बल मंगवायु चिदे मेंटेन प्रेगनेंसी द प्रेगनेंसी बोज मेंटेन सोक साथी 9th month द पारा बा दगा डेवलपिंग पीटस चिदे दाबा दी यूटिरस ता अटैची द चाद वजिना द प्रोजेस्टेरॉन हार्मोन जोजिना द दी द वजिना प्रोजेस्टेरॉन हार्मोन समुंगा यौ बल नुमहुम वायु द मुंगा वायु प्रेगनेंसी हार्मोन्स द मुंगा सनुम वेले शू द मुंगा बल नुम वायु प्रेगनेंसी हार्मोन्स प्रेगनेंसी हार्मोन्स मुंगवायु प्रोजेस्टेरॉन था जगवत वायु चिदे प्रेगनेंसी चिकमदा दादा प्रोजेस्टेरॉन हार्मोन जोजिना राजी दी प्रोजेस्टेरॉन हार्मोन समुंगा यौ बल नुमहुम वायु एंटी एबोर्शन हार्मोन दा हार्मोन चिदे दे द एबोर्शन खिलाफ कार कई एबोर्शन मुंगा दे दवायु चिकल पीटस द यूटिरस ना डिस्चार्ज कीगी मीन पीटस चिकम दे आगा द यूटिरस ना इमीच्योर फॉर्म के बाहर था द ब्लीडिंग पपाम की उजी दगे प्रोसेस समुंगा वायु एबोर्शन नो चिकल प्रोजेस्टेरॉन हार्मोन जुड़ीगी प बॉडी के नो एबोर्शन चांसेस चिकम दी आगा ब कमीगी द दे दवजिना प्रोजेस्टेरॉन हार्मोन समुंगा एंटी एबोर्शन हार्मोन्स हम वेले शू कपरस का ताउस पदे लेक्चर की सकिस्म मुश्किलाती ताजु जमुंगा द यूट्यूब पर चैनल बांधे बिल्कुल आंसर मुंगलब अदागे आंसर मुंगा ताजुला दरकोली शू।